وصل هاد من دلول Thank you.
سيدي مو محل ولا انا زاد الوقت انا انا قبي حذورا سيدي ولد ماما لا قاعد لا رجعت فا استعلت يا مس الحرام هاي جلبا قد فاك سيدي ولد ماما حشيك لم ينسى ما فيش علا لا قاعد لا البنس اقوم حلوه يا ماشي ايش استعذر الناس البنز ايش يعني الناس ثلاثة الذي القد الناس ما القد امو سوى الله السلام هاي اوكي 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 ملك بلاجي امو محا لقد نروح منه نعم نروح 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 سي سي صبر فنيا ها ما صبر فنيا انا لا نقصر رينا بيانجا ها وصل بدوان زرنا مالي تم تزالي تزالي On peut plus voyager comme avant. Mais ça va venir. Ça y est. Hein? Mais tu es occupé. Hein? Et de quoi même obligé. Surtout quand quelqu'un est marié, c'est. C'est vrai, il y a des obligations familiales. Et lui, il est seul. Eh, bien sûr. Le problème est réglé. Mais ça y est, là, que je suis là. C'est mon numéro. C'est mon numéro.